سوہݨے دیہات ساݙے، اتھاں نعمتاں ہزاراں۔ السلام علیکم ویورز، میں ہاں جعفر اقبال تے تساں ݙیکھدے پئے وے یوٹیوب چینل کلام خیر۔ ویورز، اللہ دی ذات کوں امید کریندا کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو پئے۔ اللہ سئیں تہاکوں اپݨے حفظ و امان دے وچ رکھے۔ ساݙے پاسے جیڑھا موسم تھیا کھڑے نا، موسم بڑا زبردست ہے ماشاءاللہ۔ تساں اے چیک کرو، اے بدل تھئے ہوئے ہن اور تازہ تازہ ہوا چلی کھڑی ہے۔ ویورز، ایں خوبصورت موسم کوں ݙیکھ کراہیں تے میکوں ہک نظم یاد آ ڳئی ہے، جیڑھی میں کجھ عرصہ پہلے خود لکھی ہم۔ تے اوندے کجھ اشعار ایویں ہن کہ سوہݨے دیہات ساݙے، اتھاں نعمتاں ہزاراں، قسم خدا دی میکوں، ہر پاسے ہن بہاراں۔ تے نظم تہاکوں میں سݨوینداں، لیکن نظم سݨاوݨ کنوں پہلے گزارش ہے کہ اگر تساں میݙے چینل کوں سبسکرائب کینی کیتا تاں چینل کوں سبسکرائب کرو چا، ویڈیو چنڳی لڳے تاں ویڈیو کوں شیئر کر چھوڑیا کرو اور لائک کر چھوڑیا کرو اور کمنٹ سیکشن دے وچ اپݨی رائے دا اظہار وی ضرور کریندے رہو۔ سوہݨے دیہات ساݙے، اتھاں نعمتاں ہزاراں، قسم خدا دی میکوں، ہر پاسے ہن بہاراں۔ سوہݨے دیہات ساݙے، اتھاں نعمتاں ہزاراں۔ تازہ ہوا دے جھولے، نال ساوے ساوے باغ ہن، ہن تازہ پھل تے سبزیاں، نال ساوے ساوے ساڳ ہن۔ ایہو راز ہے اساݙا، اساں تھیندے گھٹ بیماراں۔ سوہݨے دیہات ساݙے، اتھاں نعمتاں ہزاراں۔ قسم خدا دی میکوں، ہر پاسے ہن بہاراں۔ سوہݨے دیہات ساݙے، اتھاں نعمتاں ہزاراں۔ لسی تے کھیر مکھݨ پر باش مٹیاں ہوندین، منجھاں تے ڳائیں ٻکریاں، بھیݙاں تے کٹیاں ہوندین۔ انہاں واسطے رہیندوں جنتر مکئی جواراں۔ سوہݨے دیہات ساݙے، اتھاں نعمتاں ہزاراں۔ قسم خدا دی میکوں، ہر پاسے ہن بہاراں۔ سوہݨے دیہات ساݙے، اتھاں نعمتاں ہزاراں۔ جی تے ویورز، تہاکوں نظم کیویں لڳی ہے؟ میں ویندا تاں پیا ہم اڳی تے او سامݨے ہے جیڑھا ٻال ساݙے توں وستی دے جیڑھا میچ کھڑے کھیݙدے ہن۔ تے میں آکھیا چلو ویندوں انہاں نال گپ شپ کروں، لیکن ایں خوبصورتی کوں ݙیکھ کراہیں تے ول اتوں بدل وی بڑ ہن، اتوں اے جیڑھا بارش دا وی امکان فل ہے پیا، بلکہ ہلکے ہلکے اتوں پھینگاں ڈھاندیاں وی کھڑین۔ تے لیکن میں ویندا ہاں، میں چکر لیندا، ݙیکھدے سے کہ بھئی ٻال جیڑھا کرکٹ کھیݙدے کھڑن، کیا صورتحال ہے۔ رہسو میݙے نال نال۔ جی تاں ویورز، اے اساݙی وستی دے ٻال ہن پئے اور اے کرکٹ کھیݙدے کھڑن اتھاں گر۔ انہاں دا ٹورنامنٹ وی تھیوݨ والا ہے۔ اور ہاں سئیں، ٹورنامنٹ کݙاں ہے تہاݙا؟ جی انشاءاللہ ٹورنامنٹ عید دے ݙوجھے ݙینہوار، اللہ خیر کرے۔ عید دے ݙوجھے ݙینہوار اتھیں ٹورنامنٹ تھیسے ملتان سلطان تے پشاور زلمی دے۔ اچھا، تساں کیڑھی ٹیم دے وچ ہیوے؟ الحمدللہ ملتان سلطان۔ اچھا، اللہ پاک فتح نصیب کریسے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ فتح ݙے۔ تہاݙی ٹیم دے کیپٹن دا ناں کیا ہے؟ کیپٹن جام عارف صاحب۔ اچھا۔ نائب کیپٹن سئیں اکرام صاحب۔ اکرام صاحب، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ݙوجھی ٹیم کیڑھی ہے؟ ݙوجھی ٹیم ہے سئیں پشاور زلمی، انہاں دے کیپٹن ہن محمد کلیم تے محمد سہیل۔ سہیل ملک تے کلیم ملک۔ کلیم ملک۔ ہاں۔ ماشاءاللہ ویورز، موسم چیک کرو کہ زبردست ہے اور اتے جیڑھا بارش وی شروع تھی ڳئی ہلکی ہلکی، تے میں ولاگ وی مکمل کرݨا ہے۔ تے اے ماشاءاللہ زبردست شاٹ ماری ہے نے۔ کیپٹن صاحب، کݙاں ہے تہاݙا میچ؟ ہاں۔ ولا میݙے ویورز کوں کیا آکھیسو، آون تہاݙے، اوئے ہوئے ہوئے ہوئے۔ وکٹ اݙدی ہے ہݨے ہݨے۔ عید توں ݙوجھے یار سر ٹورنامنٹ ہے اپݨا۔ تشریف گھن آوے سارے وی۔ جی دوستو، تے میں گھر پڄ ڳیا تے بارش آ ڳئی ہے ٻہوں زیادہ، اور ہیں ٹائم ذرا بدل وی فل گجدے کھڑن اور بارش وی وسدی کھڑی ہے۔ تہاݙے علاقے دے وچ موسم کیویں ہے؟ کمنٹ دے وچ ضرور لکھیسو۔ جی ویورز، بارش بہت تیز ہے پئی تے ہر پاسے گپ تھی چکی ہے اور نال اولے وی ہن، لیکن الحمدللہ ولا ختم تھی چکے ہن۔ جی ویورز، تے بارش بہت تیز ہے پئی تے میں ٻیٹھا اندر اور اے ونڈو کنوں ہے جیڑھا ٻہہ تے بارش کوں ݙیکھدا ٻیٹھا، نظارے کریندا ٻیٹھا۔ الحمدللہ، الحمدللہ ویورز، بارش ہے جیڑھا رک چکی ہے۔ اللہ پاک نے رحمت دی بارش ݙتی ہے۔ او آہدن نا کہ بھئی مینہ او چنڳا جیڑھا آوے تے ولا وس تے چلا ونڄے۔ تے جیڑھی بارش کھڑ ویندی ہے، او ولا ہے جیڑھا رحمت دی بجائے زحمت وی بݨ ویندی ہے، کیونکہ ہیں ٹائم وچ کݨکیں دے فصل ہے جیڑھا، او بالکل تیار کھڑن۔ تے اللہ پاک محفوظ فرماون۔ الحمدللہ، الحمدللہ، اللہ پاک نے کرم کیتے کہ اڄ دی جیڑھی بارش ہے، او رحمت بݨ تے وسی ہے، زحمت نہیں بݨی۔ تے دعائیں دے وچ یاد رکھیا کرو۔ یار، ویڈیو اگر اچھی لڳے تاں اینکوں لائک کر چھوڑیا کرو، شیئر کر چھوڑیا کرو، کمنٹ سیکشن دے وچ اپݨی رائے دا اظہار ضرور کیتا کرو۔ اور نال اے وی ݙسایا کرو کہ تساں میری ویڈیو کتھوں کتھوں ݙیکھدے پئے وے، کیڑھے شہر کنوں تساں میری ویڈیو ݙیکھدے پئے وے۔ نویں ولاگ دے وچ انشاءاللہ ولا حاضر تھیساں۔ اجازت ݙیسو، اللہ سوہݨے دے حوالے۔